اللہم صل علی محمد وعلی آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, اذاناں تساں سݨ گھدیاں، ٹائم تھیندا پئے عصر دا۔ سحری کر تے ستی ہم، نماز قرآن پڑھ تے نیندر آ ڳئی۔ ول ظہر دی نماز کیتے اٹھی ہم، ظہر دی نماز پڑھ تے ول سم ڳئی ہم۔ ہݨ اٹھی ہاں، عصر دی نماز the time تھیندا پئے، نماز پڑھ گھندے سے۔ تے ولا ملدے سے افطاری دی تیاری تے۔ جلدی جلدی ہݨ نماز پڑھ گھناں۔ نال کون چوری کریندے یار؟ اپݨے روم میٹ کیتے دوائی نال۔ اچھا، اے ݙیکھو۔ کھیری ڳڑ کھا ڳئن۔ روزہ تے نہیں رکھے ڳیا میں۔ ویورز، اے چیک کر گھنو، اے آلو ابلے لاتھن۔ ویورز، اے کھیر مکس بݨیندے پئے سے، ڈبہ سدھا کر۔ ڈبہ سدھا کر یار۔ اے کھیر مکس بݨدا پئے تے کھیر پہلے پی ڳئن چھوہریں۔ شور تہاکوں آندا پیا ہوسی، میݙی آواز بالکل سمجھ ڳیا نہ ہوسی، لیکن اتھاں کہ رش جو ٻہوں ہے۔ اوئے گیس ٻہوں کم آندی پئی ہے۔ اتنی فل ہے۔ ویورز، اے افطاری the time نیڑے نیڑے آندا پئے تے اے گیس وی ختم تھیندی ویندی ہے، ݙیکھ گھنو۔ آندیاں تاں نہیں روم میٹ، پین دیاں فجر دے کلھے میں برتن دھوتے نے، اپݨے جتیاں دھوتے، یونیفارم دھوتی ہے، روم دی صفائی کیتی ہے۔ یہ تو بند ہونے والا چولہا۔ 2 منٹ میں چولہے تے میں رکھݨا ہے، پکیا ویسی فوراً۔ دفعہ کرنا بند کرے۔ دودھ تھوڑا نہیں ہے نا۔ گزارا تھیسی وی۔ اے تاں ختم تھی ڳیا بالکل۔ بالکل بند تھی ڳیا۔ گیس بند ہونے والا چولہا بالکل۔ ویورز، اے ساوا تھوم ہے، تھوم۔ اے آلو کپیے لاتھے، اوئے ہوئے، اتھوں ٻاہ لڳ ڳئی۔ اے ساویاں مرچاں، چھری، تے اتھاں اے پکدے پن ساݙے چاول۔ افطاری دی تیاری تھیندی پئی ہے زور و شور نال، عروج نال، عروج دے نال، عروج نال تھیندی پئی ہے تیاری۔ تیاری عروج تے ہے، عروج وی نال ہے میݙے۔ اے برتن ہی میکوں دھووݨے آ ڳئے، اے دھو گھناں۔ ویورز، ایݙوں اے پکوڑے وی نال دے نال تیار تھیندے ویندے نے، تساں ݙیکھ گھنو۔ ویورز، ایݙوں اے ساݙی کھیر وی تیار تھی ڳئی ہے، کھیر مکس۔ اے تساں ݙیکھ گھنو، ایݙوں نال چاول پکدے پئن۔ اے سارا سامان ہے۔ حالی پتلی ہے، ایکوں گھاٹا کوئی نہ، اے گھاٹی بعد تے خود تھی ویسی، جلے ٹھر ویسی۔ ٻہوں پتلی۔ کیا سرکیسن گلاس وچ پا تے؟ ٹبر نہیں ہوا۔ چلو، لا گھن، صحیح ہے۔ اڳوں ٹبر کوں پوری کرنی، لا گھنے، آپے گھاٹی تھی ہوسی۔ ہک واری زینب برتن دھویندی پئی ہے۔ صابݨ کے نہ چوری چائی کھڑی۔ ٹائم تھی ڳئے 6:30 دا۔ ویندے پئے سے، روٹی گھندے سے میس توں۔ پاݨی وی بھریندے سے۔ واپس آ تے اپݨا او سامان ݙیندے سے، جے توݨی او وی ریڈی تھی ویسی۔ ویورز، اے ساݙا کھانا آ ڳیا افطاری دا۔ اے چاویں اتوں رہی ویلے۔ اے روٹی، کھجور تے سالن۔ اے پکڑ۔ اے توں چا تے ڄل جو توڑی میں پاݨی بھراں۔ ویورز، اے میں بوتلاں چا تے پاݨی بھری آواں۔ ایݙے ݙیکھو رش۔ روزے the time we تھی ڳئے۔ تے اے پھول چیک کر گھنو۔ دیر تھیندی پئی ہے، پہلے ڄل تے پاݨی بھروں۔ السلام علیکم۔ پاݨی بھرݨ ویندی پئی ہاں۔ تے اے ݙیکھو، اے پتنگ چیک کرو، اتنی وݙا پتنگ لاتھے۔ حالی چیندی نمی، ٹائم کینی۔ ویورز، پاݨی تاں بھر گھدے، ویندی پیاں واپس اپݨے روم دو۔ بوتلاں ݙو چاوݨیاں آ ڳئن میکوں۔ اڄ ہاں وی کلھی، واری ہیری دی ہئی، ہیری رس پئی ہے۔ کم کرݨ دی چٹی کولوں بھئی رسݨ چنڳا ہے۔ ستی پئی ہے، میکوں کم کرݨا پئے ڳئے۔ چلو کوئی نہیں۔ ویورز، اے ٹکیاں وی بݨ ڳئے نے، باقی تھوڑیاں جیہاں رہندیاں پئن، اݙو تہاکوں ݙکھائمی، میس وچوں کھانا گھن آئی ہاں، او مکس سبزی تے روٹی ہئی، تھوڑے جیہے دہی بھلے وی ہن، اے تیار تھی ڳئے۔ ویورز، اے چاول حالی بݨدے کھڑن، افطاری چ ٻہوں تھوڑا جیہاں ٹائم رہ ڳئے، جلدی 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 افطاری کریندے سے۔ تے اتھائیں کریندے پئے سے اڄ دے ولاگ دا اینڈ، ملدے سے ہک نویں ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔